موجاں بہ بر۔ پہ نام و ننگ آبرو سرا وتی دیاں بہ بر۔ پہ کٹ و سوب منزلا، پہ کٹ و سوب منزلا، قدم قدم روان بہ بر، قدم قدم روان بہ بر، قدم قدم روان بہ بر، دلیر و پہلوان بہ بر۔ پہ شان و مادر وطن ادا گوں جسم و جان بہ بر۔ پہ نام و ننگ آبرو سرا وتی دیاں بہ بر۔ پہ کٹ و سوب منزلا، پہ کٹ و سوب منزلا، قدم قدم روان بہ بر، قدم قدم روان بہ بر، قدم قدم روان بہ بر، دلیر و پہلوان بہ بر۔ پہ شان و مادر وطن ادا گوں جسم و جان بہ بر۔ پہ نام و ننگ و آبرو سرا وتی دیاں بہ بر۔ پہ کٹ و سوب منزلا، پہ کٹ و سوب منزلا، قدم قدم روان بہ بر، قدم قدم روان بہ بر۔ تپنگ تیر توپ و بم شمئے سرا پہ گوارگا۔ دل و جگر بہ بند و کپ، نظر بہ بیت پہ چارگا۔ تچان بہ بیت ہونانی جو، پلک بہ کنت ندارگا۔ منا چو دود و جمرا، قدم قدم روان بہ بر، قدم قدم روان بہ بر، قدم قدم روان بہ بر، دلیر و پہلوان بہ بر۔ پہ شان و مادر وطن ادا گوں جسم و جان بہ بر۔ پہ نام و ننگ و آبرو سرا وتی دیاں بہ بر۔ پہ کٹ و سوب منزلا، پہ کٹ و سوب منزلا، قدم قدم روان بہ بر، قدم قدم روان بہ بر۔ اے زندگی غلامی اے، بلوچ پسگا حرام۔ اے شان انت بلوچی اے، پتی سرے بہ بنت غلام۔ اے زندگی بلوچی اے، بلوچ پسگا حرام۔ اے شان انت بلوچی اے، پتی سرے بہ بنت غلام۔ اچھا، ایک بری پدا کہ استیں ما یک نعتے نیمگا روگانا۔ نعت خوان کہ استیں عیسیٰ یوسف جماعت نواچے یوسف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہوا و حرص والا دل بدل دیں، ہوا و حرص والا دل بدل دیں، میرا غفلت میں ڈوبا دل بدل دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما آؤکیں مہماناں گوں دل ءِ جہلانکاں وش اتک کناں۔ شاں وہد پہ ما کشت دات، وتی پدمنتگیں چاگرد ءِ نیمگا چمشانکیں دات و دیتاں کہ مئے آؤکیں نودربر، مئے نسل، مئے چنکا در دیمروی کنگا انت۔ ما چشیں پروگرام باز وھدا چہ ساری انوں گندگا آں۔ او دو شعر وانگا پد ما سنگتے توار کناں کہ نہ علم شوق، نہ قوم دوستی، نہ سد دنیائے۔ نہ علم شوق، نہ قوم دوستی، نہ سد دنیائے۔ چشیں بے جوہر و جان دز سستیں انسان ءَ سوچ۔ من اوں شعر وانگ واسطہ گوں شمئے چاپاں عمران مبارک ءَ دزبندی کناں، بیت چیز بانی۔ عمران مبارک۔ السلام علیکم۔ پیر بیتاں گماں کسانی بو، پیر بیتاں گماں کسانی بو، ملکموتاں زندگانی بو۔ نوں کئی گلہ دلا بنداں، مہرواناں مہروانی بو۔ شے بربات نشتگ و مالی، چاکرا الاں گوانی بو۔ صد سلام ترا و تئی عشقا، دل پہ بچکند مئے پلانی بو۔ نوں تئی بستار چی بی عمران، نوں تئی بستار چی بی عمران، ذرہ ایمان ہر دلانی بو، ذرہ ایمان ہر دلانی بو۔ منتوار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلی دیوان، السلام علیکم۔ کہ ما ہچ تیاری نہ کتگ ات کہ ہر چیزے کلی دیوان دیما گوشاں۔ نہ چراگے نہ ماہکانی تئی دنیا، نہ چراگے نہ ماہکانی تئی دیوانا، کنے رژنا تو باریں کئی دنیا۔ بکنت ملما کئی گم منا امروزا، بکنت ملما کئی گم منا امروزا، ندیستا شات و گل کدی دنیا۔ نظری چوئی وڑا۔ بدنت مہری تسلائی چشیں دوستی نگنداں من۔ بدنت مہری تسلائی چشیں دوستی نگنداں من۔ گمیگ و گریوگاں من دمانی کہ بکنداں من۔ رواں وہدے، رواناں وہد گام گیجاں کجا سر باں نزاناں من۔ رواناں وہد گام گیجاں کجا سر باں نزاناں من۔ خدائے گنج امروزا پدا دوستاں گوں ننداں من۔ گمیگ و گریوگاں من دمانی کہ بکنداں من۔ کلوئی سر بکا سائے لگور و باجوڑی ءَ۔ کلوئی سر بکا راجے، کلوئی سر بکا سائے لگور و باجوڑی ءَ۔ نبی تاجو وطن دا کہ کسائی من نننداں من۔ گمیگ و گریوگاں من دمانی کہ بکنداں من۔ ندنت مہری تسلائی چشیں دوستی نگنداں من۔ منتوار دیوان۔ ما دعوت دیں راشد مجید ءَ کہ بئے چیزے مارا بسنائینی، طاہر بخش۔ منتوار راشد مجید ءَ۔ ہرچی وتی دورا، ہر کس وتی وہدا۔ ہرچی وتی دورا، ہر کس وتی وہدا۔ ما ہچ نزاناں، من چوں تو یلا دا۔ بے سار و گنوکاں چو اشکر ءَ روکاں۔ بے سار و گنوکاں چو اشکر ءَ روکاں، در پہ دراں گرداں، پروشتگ من ءَ درداں۔ آ روچ کدی کئیت من تو ببیں یکجاہ۔ مارا تو کت برباد، مئے نیان ترا یات۔ 6 سال جدائے، تو باریں کجائے۔ درست قسمت کاراں، دگہ چی بکن بندہ۔ ترا یل نہ کن روچی راشد و بلوچی، ترا یل نہ کن روچی راشد و بلوچی، دوداں کت مجبور رپتگ چہ ترا دور، باریں پدا واتر کئیتیں کدی مندا، ما ہچ نزاناں من چون تو یلہ دا۔ منت۔ مرچی دل چو دل ءِ تبا سچگائیں، آسمان آپ ءِ بدلا ہون شنزگائیں۔ دگہ چاربندی کہ دست چار پاسا ہور ببیت و جدا ببی، ما ہر کسا کہ مہر دیاں آ بے وفا ببی۔ آندھی کیا ببی چو زندگی دیما ایر ببی، ہر کس کہ گوما کئیت وڑا مئے وڑا ببی۔ منت وار۔ بلکہ منا پتراں کتی، دوزہ ءِ توکا نشتگے شیطان مجلسا، دوزہ ءِ توکا نشتگے شیطان مجلسا، جندا وتیگا پاک گشے منا پلیت۔ او ما دعوت ایں، او ناصر مومن صاحبا کہ بئیت او شعر وانی۔ واجہ ناصر مومن۔ ما وتی گران مذہبیں مہماناں دل ءِ جہلانکی ءَ گوں وش اتک گوشاں کہ آہاں اے گرمی سرا مئے گوما تعاون کو۔ شعر چو اے وڑے کہ علم سکاں وقار سکاں بے، علم سکاں وقار سکاں بے، وہد زانت وہدا ودار سکاں بے۔ علم سکاں وقار سکاں بے، زانت وہدا ودار سکاں بے۔ گوستگیں عہد بہا نہ رسی، گوستگیں عہد پہ بہا نہ رسی، ہر ادار دو چار سکاں بے۔ شپا پہ مسک زرے روچا ماہ تاب کنے، شپا پہ مسک زرے روچا ماہ تاب کنے، تو زانے بے من نوے پرچا راہ تاب کنے۔ اے منا کہ ہر کسا گنداں دلا شہار دیاں، اے توئے کہ پہ وتی لنککاں حساب کنے۔ نوں ما انچیں مردمے دعوت دیگاں کہ ایشی اشکنگا مئے گوش و دیر بند بیتگاں کہ بیت وتی شعرا وانی تو انشاءاللہ مارا معلومات کن۔ او ما توار پکناں جہانزیب مندی آ بیت شعرا وانی گوش و چاپاں جہانزیب مندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش گورنمنٹ بوائز ہائی اسکول بلو ءِ اسٹاف ءُ واجہانی منت وار ایں کہ مارا آہاں شرپے داتگ ءُ دیوان ءَ وتیگا ہوار کتا۔ شعر چوشیں کہ درد زیبائیں توارا وارتا، درد زیبائیں توارا وارتا، دل سروزے غم تارا وارتا۔ او مرچی بلے چو پرائیں رتکا، مرچی بلے چو پرائیں رتکا، درد آسے ہمے دارا وارتا۔ او زرد زردیں منی چاگرد لکا، زرد زردیں منی چاگرد لکا، چو گشے مردمے مارا وارتا۔ گوں کنٹگاں دست من دست گلابیں ہمے ہرابیں۔ گوں کنٹگاں دست من دست گلابیں ہمے ہرابیں۔ بچار چون پاتوئے عذابیں ہمے ہرابیں۔ گوں کنٹگاں دست من دست گلابیں ہمے ہرابیں۔ بچار چون پاتوئے عذابیں ہمے ہرابیں۔ او ادے مگیم بے سمائیں چا بزگ و شدیکاں۔ ادے مگیم بے سمائیں چا چورہ و شدیکاں، مدام زراں وتی حسابیں ہمے ہرابیں۔ ادے مگیم بے سمائیں چا بزگ و شدیکاں، مدام زراں وتی حسابیں و ہمے ہرابیں۔ اے شعر جہلانکیا تننگا نرستگے تو۔ اے شعر جہلانکیا تننگا نہ رستگے تو، و پیسرا شنگ تئی کتابیں ہمے ہرابیں۔ و برے برے نزیکا منا اوشتگا و نیلی۔ برے برے نزیکا منا اوشتگا و نیلی، منی نئے و منی تیابیں ہمے ہرابیں۔ برے برے نزیکا منا اوشتگا و نیلی، منی نئے و منی تیابیں ہمے ہرابیں۔ اے ساعتا نشتگے تی چمے کمار بساں۔ اے ساعتا نشتگے تی چمے کمار بساں۔ اے ساعتا قدحیں شرابیں ہمے ہرابیں۔ و سما و سسا میں دائما آگہاں جہانزیب۔ سما و سسا میں دائما آگہاں جہانزیب۔ اے نستگیں میں نصیب وابیں ہمے ہرابیں۔ گوں کنٹگاں دست مہ دست گلابیں ہمے ہرابیں۔ بچار چون پاتوے عذابیں ہمے ہرابیں۔ منتوار۔ منتواراں کہ آ وتی وہدا قیمتی رکھت و مئے دیوانا گور و شریک بوتن۔ و ما ہم ہیڈ ماسٹر صاحب باز منتواراں و ماسٹر شریف کہ دیگہ تمامیں ماسٹراں منتواراں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما منتوار واجہ فقیر محمد ء کہ مارا سرپدی دات کہ گوشی باید ہمیش ما اسکول ء گونڈواں وانینے، اودا پتانی مہتانی باید بی کہ آ گونڈواں تی دلگوش بداری۔ بلے یک چیزے ما بے ہیالاں کہ ما آئی ناما مگراں ما بگندے گناہگار باں۔ آئی پشتا یا حاجی حنیف بی یا حاجی نذیر بی یا کہ بلو ء تمام نودربر بباں۔ او آئی سبب ہے کہ آ چراگ بلینوک کہ مئے اندرا مان کتا۔ او ما داں کہ اے جہاں، ما داں کہ اے حد تک رستگیں، آ چراگ مئے گونا بلگا ہیں۔ آ مردم، بنداتی مردم، زانتکاریں مردم یا چاگردی توکا شریں علم آروکیں مردم واجہ محمد رحیم ء۔ ما دعا کنیں کہ خدا آئی ء جنت نصیب بکا۔ نوں ما واجہ محمد رحیم ء وانگ ء بروردا گندگا ایں کہ انسان چہ رنگ ء دیما اتکا، انسان چہ پیما ترقی کتا۔ او چو حاجی حنیف شکلا ما بگندنے، حاجی حنیف یک پر ارزشتیں، یک شریں رہنمائے پہ ہر غریب قوم، ہر مخلوق واسطہ جوانیں اندازیا پیش بیتیں۔ ہر پروگرام با اسکول شین با، او ہمودا چہ واجہ چہ رنگی زرتا، حتی وتارا اے وڑا رجینتگی، او شریں چراگی بالینگی ہمت کتا۔ ما دعوت ہے واجہ حنیف صاحبہ کہ بیت وتی، حاجی حنیف صاحب بے وتی در دانکا گونڈو اندے ما شعر بکا، او مارا اے پروگرام ہے ہر دائگے دل پٹی بدا۔ حنیف، واجہ حنیف صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر منی قابل احترام ہیڈ ماسٹر سنجر صاحب اور اے دگہ کستیں ٹیچنگ اسٹاف، درستاں نام یا یک ء گرگ نہ باں، شاید کستیں وقت کم ہیں اور مخلوق ہم گندگایاں کہ پشت سر پرایاں کہ اور میں ہما قابل احترامی کستیں مہمان ادا مرچی آتکیں یہ پروگرام حوالہ اور ہما گونڈلیں اسٹوڈنٹ مرچی یہ پروگرام کامیاب بنائینتا۔ السلام علیکم۔ ما گپا سک باز دیما نہ براں، پرچی کہ وقت سک باز گوستا۔ نی مختصراً کستیں ہمو گپ جناں شمے دیما۔ مرچی اگہ ما بچاریں، اگہ مئے اسکولن توکا کمی ہستیں، کوتاہی ہستیں، یا اسکول مئے فعال ہاں، یا مئے اسکولن توکا وانگ زانگ سک باز کمزوری ہیں، تو ایوکا ما ڈپارٹمنٹ قصور نہیں۔ مستریں قصور مئے ادے کمیونٹی گیں، مئے ادے نوٹیبلانی گیں، مئے ادے مستریں مردمانی گیں کہ سالے یک رندے ما نیائیں اسکول ء حالا نگریں کہ واجہ اسکول ء ہیڈ ماسٹر ہائی یا نہیں، اسکول ء اسٹاف چونے، اسکول کس چمے نیمگا چی مدد تعاون لوٹی۔ اگہ ما لوٹیں کہ سنجر صاحب ء دست ء مضبوط بکنیں، مرچی شما گندگا ء کستیں یک ماہ یک کپے یا دو ماہ اندازہ بی واجہ اتکا اسکول ء، آئی ء یک ویژنے جوڑ کتا۔ ما اسکول ء سربراہ ہاں، یہ ڈپارٹمنٹ ء سربراہ ہاں۔ ما اگہ دا 10 روچ آئے ماہ یا ہم دایاں، پدا اگر ما وتی لوگا ظاہریں گپے ادا زندگی بھر آئے ادا ہیڈ ماسٹر نبی، گڑا کم از کم ادا مخلوق ادا اسٹوڈنٹ منا یاد بکنہ کہ ما اسکول، یہ اسکول نظام دیما برگ ءِ کوشش کو۔ اے ذمہ داری ءَ ایوکا سنجر صاحب پورا کت نہ کن، ماسٹر شریف، واجہ شعیب، واجہ فقیر محمد یا ایدگہ اسٹاف بھی پورا کت نہ کن۔ بایدیں آ مئے سربراہ ایں۔ اگہ ما لوٹیں اے اسکول شر بہ بی، انچو کہ واجہ کوششاں اسکول شریں واسطہ مرچی آ ہما شکل ءَ شمئے دیما موجود ایں۔ اور منا ہمے امید ایں وتی علاقہ ءِ کسے نوٹیبل آں، وتی کسے آدگہ ٹیچنگ اسٹاف ءَ کہ واجہ سنجر گوما شریں وڑیا تعاون کناں اور واجہ کسے اے اسکول ءَ بہترین نیمگا بارتیں۔ منت وار واجہ۔ السلام علیکم everybody present out here. سک گرم ایں، شمئے زیادہ وہد نہ زوراں۔ میں جو سچ کہوں تو برا لگے، میں جو سچ کہوں تو برا لگے، جو دلیل دوں تو ذلیل ہوں۔ یہ جہاں جہل کی زد میں ہے، یہاں بات کرنا حرام ہے۔ ما وتی آؤکیں درستیں مہمانانی منتواراں، پدا درستانی جو کسے منتواراں، یک برے پدا ما درستانی منتواراں۔ ہمینچو ما شکریہ شمئے بگراں باز کم ایں کہ شما وتی قیمتی وہدا چہ وہد کشت و مارا وہد دات و مارا شرپ بخشت۔ درستاں چہ پیش منی پرپز، منی موٹو، منی ایم اے بوتگ کہ ما مند ءِ مردماں ایجوکیٹ بکناں۔ شاید پیسرا چہ ایجوکیٹڈ ہم بوت کت کن۔ او ہمے ٹائم کہ منی اپوائنٹمنٹ بوگا اتاں، گڑا منا فون کنگ بوت کہ ترا ما کجا اپوائنٹ بکنیں ایز SST، بلکہ شما سرپد ئے منا 22، 23 روچے ما ایز اے ہیڈ ماسٹر نوں۔ او منی اولی ایم انشاءاللہ to establish a library in Government Boys High School Bullo Mand انشاءاللہ۔ درستاں چہ پیش ما یک لائبریری انعقاد کناں انشاءاللہ، کوشش کناں او مردمانی سپورٹ المی او ضروری ہم۔ اچھا، دو ٹیم ءَ کتگا، ینگ بلو اور بلو ٹائیگر، چونکہ دو ٹیم اور ٹیم ءَ دستبندی کہ آ کہتے ہیں، اچھا واجہ حنیف صاحب کپا بزوری۔ اور ٹوکیں ٹیم ءِ کپٹن عطا اللہ۔ واجہ لک منت۔ رنر ٹیم ءِ رنر کپا، رنر ٹیم کپتان پیر جانا بدا۔ واجہ جازم بندی۔ عطا اللہ جماعت نو۔ مئے دومی بیسٹ کھلاڑی باہر شریف ہم دزبندی بیت وتی ٹرافی ءَ چست بکن۔ فہد علی چارم، صادق صمد، قدیر امین، شبیر احمد اشرف، یحییٰ اشرف، شکیل احمد، یوسف نسیم، ایان ریاض اول ادنا، عبدالرحمن ڈی سی اول ادنا، حسین اول ادنا، عثمان امان اول ادنا، اعجاز سیوم، جماعت سیوم اعجاز۔ دے وتی انعام چست بکنا۔ جنید یونس، سلطان جمیل، جنید یونس۔ اے نہ، جنید یونس۔ جنید یونس۔ محمد رحیم ساگر دے وتی ٹرافی ءَ چست بکن۔ محمد رحیم ساگر۔ حسین۔ آپ دوری گئے۔ راحل ابوالحسن۔ دگہ مہمان خاص واجہ مئے اسکول انچارج واجہ شریف کریم بخش الطاف، اول عالم، احمد آدم، احمد آدم۔ بیا۔ اول عالم بالاچ ادہم، ای چمچ گیم ونراں۔ مطلب رجب بے، مان جان باسط، جواد جبار، عمر مالک، بالاچ عارف، بالاچ عارف، میر سلیمان بلوچ، میر سلیمان بلوچ، علاوہ جس بکن دلجان خالد، کریم فدا، حمزہ بابو، نعمان راشد، کمال ابراہیم، زہیر مجیب، زہیر مجیب، مدثر جلیل، میر حسین وارث، واجو مجید، عمر جاوید، عمر جاوید، عمر جاوید، دلمراد قدیر، عادل امین، فرہاد انور۔ ٹرافی۔ ما پدا دگہ کھلاڑی، بیسٹ کھلاڑی انعام۔ دگہ بیسٹ ٹرافی ایوارڈ ءِ واسطے آ رستہ واجہ چاکر نیاز۔ شوکت۔ آ سیمی ہم بیت، چارمی نام اسپیچ ایوارڈ جواد۔ چاپے بجنے۔ سالم شکیل، جو وتی میڈل ءَ بزیری، سالم شکیل میڈل، سالم شکیل، سالم شکیل۔ شابانی ہمراہی ءَ واجہ محمد اسلم صاحب کہ آئی ءَ اے گولڈن ویک ءِ گیشتریں گیشتریں ذمہ داری واجہ سرا بیتا۔ گونڈن گوا کاراں بگر تاکہ اسکول ءِ ہرچ کاری، گولڈن ویک ءِ ہرچ کاری چیزیا درست چہ پیش قدم بیتا۔ واجہ محمد اسلم صاحب بیسٹ ٹیچر ایوارڈ آئی ءَ رستا۔ دومی بیسٹ ٹیچر ایوارڈ ماسٹر امجد فیض۔ مئے پروگرام ءِ نی آسری ٹیم آتکا۔ مئے بازیں مہمان خاصیں مرچی نیاتکا۔ انچو نزدیک بیتگا ہم نیاتکگا۔ او ما واجہ جازے منڈی ءِ باز باز حدا چہ گیش منت کریں کہ آ چہ گوکا انچو دور آتکا، مارا ہچ کے بلائیں شر۔